نفرین به گیلکی. به زبانٚ گیلکی درد، مرض، مرضٚ هره‌لب، چف، اما، دلاغ، زبرزنگٚ گولیله، یامان، الهی نان سوار ببه تو پیاده، خودا تره اوسنه، الهی هفتأ اویسی تی سر بأیه، سیابخت بیبی، مرگ بزه، درد بیگیفته، درد نیگیفت، نام دکفت، نام اویر، خوره، الهی آوه کله سر بنی دانه بجه دنبال بگردی، الهی آوه سر کخ بیبی بگردی خانه ندأری، یامانٚ نر تره بیگره یامانٚ ماده تی گوله، گور به گور بوبو، الهی تی گوره زوکه دکفه، زوکه اون زوزه، الهی نه نان بدأری نه جان، الهی تی نامه سنگٚ سر بکنن، می بلا تی سر دکفه، تی جگر بکلایه، تی عذا بینیشینم، تره تخته سر من بنه، تی کله تخته سر بنم، الهی می سیاه دسمال تی سر بأیه. چند تا شد استاد؟ فکر کنم 30-40 تا شد. 30 تا نفرین.